प्यार हो जाएगा। शहर की मानंद है तेरे होंठ जो, इनकी लाली से मुझे भी प्यार है। به پسي شل، درد جا ڪي پل وٺي شل. جيون خوشين جو گهر نه آ، جيون خوشين جو گهر نه آ. اونداهين ۾ بيشمار ڪير ويا خنجر هڻي ترتيب وار. تي منهنجو نانء حيرت آ، ڌڙڪيو مون لئه تنهنجو هانء حيرت آ. انب کوئينديون ويون، چونب چاهينديون ويون، باز جون ڀينر اکيون. هي تماشو ڏسي نٿو سگهجي. اسين رولاڪ سيلاني، اسين رولاڪ سيلاني، ڪڏهن ڪاٿي ڪڏهن ڪاٿي. ڪي گم هي جام نهين هي، رندون ڪو آرام نهين هي، دل ڪا درد ڀرا هي اس ۾، خالي شعر ڪا جام نهين هي. مذهبن جا انياء، مذهبن جا انياء، ماٿيلي مندر سڙي بابريء کي باهه، مذهبن جا انياء. ये धूप किनारा शाम ढले، ملتي هين دونون وقت جهان. اتان صدقي جهان جا شاعر، منهنجي سنڌي زبان جا شاعر. شهر ۾ هر ڏاهو چڙهي پيو ڦاهي ۽ سچ ٿو سنگسار ٿئي، ڪوڙ ٿو ڪرسي ويهي ڪيس ڪري رت پيئي. جو عشق نه تون ڪو به پنهنجي وس ۾ نه هو. آئون ڇڄي ٿو دل ۾ درد ٿئي ٿو. اعليٰ عالم جو ڌڻي، قادر پنهنجي قدرت سين. مومل جي مزاج جا اکين ۾ الماس، نڪي عامن خاص the ويا سي وڍيا. ثقافت ڪو مهمان. تون به مون لئه خواب ڪوئي ٿيڻ چاهين ته آهي قبول. جيئن هر لڙڪ لڙڪ هر ڌڙڪو هجي ڀل راهه جو ڪم. عليم اعليٰ عالم جو ڌڻي، قادر پنهنجي قدرت سين، قائم آ قديم، والي واحد وحده رازق رب رحيم، سو سارا سچو ڌڻي چئي حمد حڪيم، ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي. مومل جي مزاج جا اکين ۾ الماس، نڪي عامن خاص the ويا سي وڍيا. ڳچي گاجوٽي نانگن ٻڌي نينهن جي، جهڙا آيا جڳ ۾ تهڙا ويا موٽي، انهن جي چوٽي پورب ٿيندي پڌري. ويهه نه مند ڀنڀور ۾ ڳڙڪو وارو وس، چڙهي ڏاکين ڏونگهڻي پير پنهل جو پس، ڏورڻ منجهان ڏس پوندي هوت پنهونء جو. سائين سدائين ڪريم تي سنڌ سڪار، دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪري. ڌرتيء ڌرتيء ڪاء، ڪانهي ويل ويهڻ جي، متان ٿيوئي اونڌار، متان ٿيوئي اونڌار، پير نه لهين پرينء جو. Thank you. شهر ڪي مانند هي تيري هونٺ جو، انڪي لالي سي مجهي ڀي پيار هي، تيري بازو اور ڪلائي مين جو گجري ڦول هين، تيري بازو اور ڪلائي مين جو گجري ڦول هين، جيسي ميري غزل ڪا ڪوئي ردم، تيري آنکون ڪي نظر مين هي جو گهرائي صنم، اس مين دل ڪرتا هي ڪي جائون مين هي ڊوب هي، اس مين دل ڪرتا هي ڪي جائون مين هي ڊوب هي. يه تبهي ممڪن هي جب تم روبرو هو بيٺ جائو ساٿ ۾ هاٿ هو ميرا تيري هي هاٿ ۾. مهرباني. بات ميري ساٿ هو تم صنم ڪي مين اداسي دور سڪتا هون گر نظم بن جا يار ميري قلم ڪي. مهرباني مهرباني. ڪو اسان کان به پڇي شل، درد جا ڪي پل وٺي شل. دل اڃا به آسري ۾، آخري هڏڪي ٻڌي شل. مان ته مائل آهيان ئي، هوء به مائل ٿئي شل. ٿي وڃي ڀونء پيٺي ساريندي پنهنجي سڄڻن کي. غزل عرض آ. جيون خوشين جو گهر نه آ، جيون خوشين جو گهر نه آ، اڏري ڪٿ وڃجي پر نه آ. درد ۽ ايذاء ايڏا تون نه ڏي، درد ۽ ايذاء ايڏا تون نه ڏي، شا ڪافي مون لئه تر نه آ. ماڻهو ترسي مدد لئه ٿو، پاند ۾ پائي زر نه آ. محبت خاطر شا مون ڀوڳيو، محبت خاطر شام ڀوڳيو، شام بڻيو ڪو در نه آ. لفظي آٿت آڇ نه ڏاها، لفظي آٿت آڇ نه ڏاها، شا عملي تو وٽ گر نه آ. پاڪ صدين کان آهي سنڌو، پاڪ صدين کان آهي سنڌو، افسوس بچو ساڳيو جر نه آ. مشتاق اياڻو ڀل هو سمجهن، مشتاق اياڻو ڀل هو سمجهن، حق جو حامي ڪمتر نه آ، جيون خوشين جو گهر نه آ، اڏري ڪٿ وڃجي پر نه آ. مهرباني. اونداهين ۾ بيشمار ڪير ويا خنجر هڻي ترتيب وار. رات جي اونداهين ۾ بيشمار ڪير ويا خنجر هڻي ترتيب وار. ڏي روين جان مون کي ڏنڀ تون. ڏي روين جان مون کي ڏنڀ تون. جسم منهنجي تي رکي ڀل ميڻ بار. ڪالهه به هو اڄ به آ ۽ تاحيات. ڪالهه به هو اڄ به آ ۽ تاحيات. مان مٺي تنهنجو ڪندس پيو انتظار. سو ئي منهنجي قتل ۾ ملوث هيو. سو ئي منهنجي قتل ۾ ملوث هيو. دوستن ۾ مون ڪيو جنهن کي شمار. بي ڪفن ڏس خواب پيا دفنائجن. بي ڪفن ڏس خواب پيا دفنائجن. ايترا منهنجي اکين ۾ بار بار. هل هلي ٿا ڳوٺ ڏي موٽون فياض. هل هلي ٿا ڳوٺ ڏي موٽون فياض. شهر جو ماحول ناهي سازگار. رات جي اونداهين ۾ بيشمار ڪير ويا خنجر هڻي ترتيبوار. باقي هڪڙو پراڻو غزل آهي ان جا ٻه ٽي بند سائين لکيل خادم سائين. تنهنجي لب تي منهنجو نانء حيرت آ. تنهنجي لب تي منهنجو نانء حيرت آ. ڌڙڪيو مون لئه تنهنجو هانء حيرت آ. تنهنجي لب تي منهنجو نانء حيرت آ. ڌڙڪيو مون لئه تنهنجو هانء حيرت آ. ڪين تڪيندي آهين مون ڏي نيڻ کڻي. ڪين تڪيندي آهين مون ڏي نيڻ کڻي. اڄ ويٺي آن منهنجي شان حيرت آ. ڪين ايندينء تون مون ڏي، مون کي پڪ آهي. ڪين ايندينء تون مون ڏي، مون کي پڪ آهي. پر لوين ٿو ڀت تي ڪانء، حيرت آهي. ڪين ملي سگهندينء، اها پڪ آهي. ڪين ملي سگهندينء، اها پڪ آهي. خواب ڏٺو آ توسان لان حيرت آ. ڪين ملي سگهندينء تون مون کي پڪ آهي. خواب ڏٺو آ توسان لان حيرت آ. مهرباني سائين اسد سائين نوازش. سائين هن محفل جا مور اسان جا مانائتا ساٿي. هميشه جوان سائين سرور سيف، محفل جا مور خادم ڊاڪٽر خادم منگي ۽ جيڪو نظم جو ڏاڍو خوبصورت شاعر آ. ان کان علاوه اڄوڪي هن محفل ۾ هن وستيء جو هن ويڙهي جو اروڙ جو ويجهو مائٽ حسين جاگيراڻي به موجود آ، ان کي به اسين ڀليڪار چئون ٿا. پر ڀليڪار سڀ کان وڌيڪ آئون ٿورائتو هن شهر ۾ اچڻ تي ميڊم ساجده چنان جو به آهيان ته هو ڏاڍي هڪڙي سلڇڻي ۽ سنڌ جي نياڻي آهي ۽ زبردست هڪڙي انڪريجمينٽ اسان پنو عاقل وارن جي لاء هڪڙو مثال قائم ڪيو آهي ته ڀئي نياڻين کي به اسان پاڻ سان گڏ هن زندگي جي سفر ۾ کڻي هلون. اهو ان کي عظمتون آهن ان جون ۽ ان کي شابسون هجن. ۽ اڄوڪو هي سريلو آواز جي ڪمپيئرنگ آهي ها ميڊم چنا جي، ميڊم سپنا جي ۽ ها ها ثنا ثنا چنا ثنا چنا ها ان کي به ان تي اچڻ سي ڀليڪار چئون ٿا. اصل ۾ اڄوڪي هن محفل ۾ سخاوت حضور آيل آهي، اهو ٻورائي، ٻيجل ٻورائي يا سخاوت ڳائي، ڳالهه ته هڪڙي آهي. اها آئون وائي لکندس اها. سائين سرور سائين ها اڳ ۾ اوهان کي وائي ٻڌائينداسين، پوء اجازت هوندي ته غزل ٻڌائينداسين. وائي عرض آ ته ڊاڪٽر صاحب وائي عرض آ سڀني دوستن جي حاضر کنڀ کوئينديون ويون کنڀ کوئينديون ويون چونب چائينديون ويون کنڀ کوئينديون ويون چونب چائينديون ويون باز جون ڀينر اکيون ها باز جون ڀينر اکيون بيخود سائين ها امر سائين ٻڌجو سهي ساهه کي سوگهو ڪيائون سائين ساهه کي سوگهو ڪيائون ٻک ۾ جنهن سان ٻکيون باز جون ڀينر اکيون ساهه کي سوگهو ڪيائون ساهه کي سوگهو ڪيائون ٻک ۾ جنهن سان ٻکيون باز جون ڀينر اکيون. پاڻ آهيون ڪي پکي ڄڻو. حسينن سائين پاڻ آهيون ڪي پکي ڄڻو. ڪيئن سي پنهنجون سکيون باز جون ڀينر اکيون. پاڻ آهيون پاڻ آهيون ڪي پکي ڄڻو. پاڻ آهيون ڪي پکي ڄڻو. ڪيئن سي پنهنجون سکيون باز جون ڀينر اکيون. روح ها نوچ تن جو نينهن آهي. نوچ نوچ تن جو نينهن آهي. رت ۾ آهن رتيون باز جون ڀينر اکيون. ڏات ڪائي ڏانء ڪوئي ڊاڪٽر ڏات ڪائي ڏانء ڪوئي ڏات ڪائي ڏانء ڪوئي ڪيئن تو آهن ڪکيون باز جون ڀينر اکيون. ڏات ڪائي ڏانء ڪوئي ڪيئن تو آهن ڪکيون باز جون ڀينر وکيون. يا ته تبرون يا ترارون بيخود سائين يا ته تبرون يا ترارون يا ته تبرون يا ترارون ڪيئن ڀٽائي تو لکيون باز جون ڀينر وکيون. يا ته تبرون يا ترارون ڪيئن ڀٽائي تو لکيون باز جون ڀينر وکيون. کنڀ کوئينديون ويون، چهنب چائينديون ويون، باز جون ڀينر وکيون. سائين هي مشاعرو اسان کي جيڪو ڪارڊ پهتو هيو اهو اردوء ۾ هيو، تنهن ڪري مان هڪڙو اردو غزل لکي ورتو هو حسين سائين اوهان جي نانء. ها سائين ها ها ان جي ڪري ئي هيو جو اردوء ۾ به هيو. ها وقت ڪي داء ڪو ڀيا سائين وقت ڪي داء ڪو مين ني سمجها نهين سوچتا هون ابهي پهلي سوچا نهين وقت ڪي داء ڪو مين ني سمجها نهين سوچتا هون ابهي پهلي سوچا نهين خود بڇڙ ڪي مجهي ڪهه ديا بي وفا سائين سائين زاده سردار سائين خود بڇڙ ڪي مجهي حسين حسين سائين خود بڇڙ ڪي مجهي ڪهه ديا بي وفا خود بڇڙ ڪي مجهي ڪهه ديا بي وفا اس ڪي الزام ڪو مين ني روڪا نهين مجھ سي ها وڏي مهرباني سائين خود بڇڙ ڪي مجهي ڪهه ديا بي وفا اس ڪي الزام ڪو مين ني روڪا نهين ديکتي ها سائين ديکتي اس ني آنکين جھپٽ ڦير لي سرور سائين ديکتي اس ني آنکين جھپٽ ڦير لي اب يه بهانا بنايا ڪه ديکا نهين ها سائين مهرباني مهرباني ها ديکتي ها ديکتي اس ني آنکين جھپٽ ڦير لي اب يه بهانا بنايا ڪه ديکا نهين اس ني خوشبو سي هي دور رکا مجھي بيخود سائين اس ني ها اس ني خوشبو سي هي دور رکا مجھي ڦول جب هي اٺايا ڦول جب هي اٺايا تو پوڇا نهين ها اس ني خوشبو سي هي دور رکا مجھي ڦول جب هي اٺايا تو پوڇا نهين. वो जुदा हो के कहने लगा ये सफर साईं वो जुदा हो के कहने लगा ये सफर मेरी यादों को क्यों तुमने छोड़ा नहीं। वो जुदा हो के मुझसे, वो जुदा हो के कहने लगा ये सफर मेरी यादों को क्यों तुमने छोड़ा नहीं। वक्त के दाव को मैंने समझा नहीं, सोचता हूँ अभी पहले सोचा नहीं। मेहरबानी साईं। तवील तन्हाई ही तमाशो ॾिसी नथो सघिजे। ज़िंदगी जी तवील तन्हाई ही तमाशो ॾिसी नथो सघिजे। ख़ुदि तमाशो ऐं ख़ुदि तमाशाई ही तमाशो ॾिसी नथो सघिजे। लुड़क नेणनि मथां वहनि रत जा, ॼण को दरिया मौज में आहे। लुड़क दरिया, लुड़क नेणनि मथां वहनि रत जा, ॼण को दरिया मौज में आहे। केरु मापे अखियुनि जी गहराई, ही तमाशो ॾिसी नथो सघिजे। माउ रोए थी चुल थधी ॾिसदी, पीउ बुख ते सुम्ही पियो आहे। माउ रोए थी चुल थधी ॾिसंदी, पीउ बुख ते सुम्ही पियो आहे। मुफ़लिसी बेवसी हकीराई, ही तमाशो ॾिसी नथो सघिजे। को कलंदर न जन खे जोड़ींदो, के को कलंदर न जन खे जोड़ींदो, बेमुक़द्दर के बोदला आहिनि। ए ज़माना हनूद कासाई, ही ए ज़माना हनूद कासाई, ही तमाशो ॾिसी नथो सघिजे। इन खां पोइ आख़िरी हिकिड़ो ग़ज़ल, छो त असां त वधीक तारीफ़ कई आहे, त हिकिड़ो ग़ज़ल हुसैन वेठो आहे। तोखां सवाइ जीवन खंडर बि थी सघे थो। हुसैन, तोखां सवाइ जीवन खंडर बि थी सघे थो, ही रूह जो कलंदर पथर बि थी सघे थो। शायदि अखियुनि खे चीरे रत जूं नदियूं वहाए, शायदि अखियुनि खे चीरे रत जूं नदियूं वहाए, ॻोढ़नि पुठियां को ॻोढ़ो खंजर बि थी सघे थो। शायदि अखियुनि खे चीरे रत जूं नदियूं वहाए, ॻोढ़नि पुठियां को ॻोढ़ो खंजर बि थी सघे थो। जो इश्क में टुटी पए यक, जो इश्क में टुटी पए यक वक़्त आदमी सो, हिक ई वक़्त में, जो इश्क में टुटी पए यक वक़्त आदमी सो, मोमिन बि थी सघे थो, काफ़र बि थी सघे थो। मूंखे छॾण खां पहिरियां, मूंखे छॾण खां पहिरियां हिकु ॻाल्हि हू बि सोचे, मूंखे छॾण खां पहिरियां हिकु ॻाल्हि हू बि सोचे, दिलि में रहियल आहे मुंहिंजे, बेघर बि थी सघे थो। लाज़िम न आहे त तो ते, लाज़िम न आहे त तोखे पंहिंजो मञे विधाता, तोखे पंहिंजो मञे विधाता, को बेलिबास माण्हू मुनकिर बि थी सघे थो। लाज़िम न आहे त तोखे पंहिंजो मञे विधाता, को बेलिबास माण्हू मुनकिर बि थी सघे थो। आख़िरी मक़ता आहे, मूंखे सवाली सम्झी फेरे थो छो निगाहूं, मूंखे सवाली सम्झी फेरे थो छो निगाहूं, ए दोस्त वक़्तु मुंहिंजो बहितर बि थी सघे थो। ज़िंदगी ईअं गुज़री आहे, हिकु त मुंहिंजो चश्मो हेॾो वॾो थी वियो आहे। कंहिं शाइर चयो आहे, कंहिं शाइर चयो आहे, सिंध जे मशहूर शाइर, असीं रोलाक सैलानी, असीं रोलाक सैलानी, कॾहिं काथे कॾहिं काथे, अखियें ॻोढ़ा, अखियें ॻोढ़ा ॻिचीअ ॻानी, कॾहिं काथे कॾहिं काथे। मुंहिंजी भेण, मां नंढो हूंदो हुउसि, असांजो हिते क़दीम माॻो आहे पने अकल जो, निंदापुर, निंदापुर जे नज़दीक मुंहिंजो ॻोठड़ो हो। मां ग़रीब जो ॿार ज़रूरु हुयुमि, मिसकीन जो ॿार हुयुमि। इतां मुंहिंजो गुज़र थींदो हुयो, उते हिकिड़ी इमारत बीठी हूंदी हुई, जीअं अदी तफ़सील पुछे पई। هڪڙو ان جي ديوارون اڄ به بيٺيون آهن، ديوارون ان جون اڄ به بيٺيون آهن، 4 فٽ ٿلهيون ديوارون آهن، اڀي جيڪا ڪل ديوار 2 کان 3 فٽ آهي، ٻيو باقي زمين دوز آهي. مرشد آهي. سنڌ جو تمام سهڻو. جو هڪڙو گنبذ جيڪو اڌ جو بيٺو هوندو هيو، ٻيو وري ڪجهه حساب معنيٰ ٻن. پوء مان وڏڙن کان پڇا ڪندو هئم ته بابا هي ڇا آهي، هي دڙا لڳا پيا آهن، هي عمارت بيٺي آهي، پراڻيون سران پيون نظرن، وڏا ٻڌاريندا هئا ته اهو ڪوئي غرق ٿيل شهر آهي. مان ايندو ويندو هئم، قبرستان هيو دڙن ۾، قبرستان جو هيو ته قبرون جڏهن کوٽبيون هيون ته انهن منجهان جيڪي شيون نڪرن، جيڪڏهن قيمتي نڪري پئي ته بلا علم بصواب، جيڪڏهن ڪا ائين شيء نڪرندي هئي ته پوء ماڻهو چون يار هتي غضب ٿيل آهي، شيء کي ڀڃي سٽي ڇڏ. شين کي جيڪا زمين منجهون نڪري پئي قبر کوٽڻ ۾ انهن کي هي بابا غير مذهب جي شين هي وڏو عذاب آيل آهي، هنن کي ڀڃي سٽي ڇڏيو. يا ٻيو مسئلو اهو هوندو هو ته چراگاهه ناهي، مال جي لاء چراگاهه ناهي، پوء ماڻهو جيڪي آهن، ڌنار جيڪي آهن، مال ڪاهي وڃن، اهي شيون جيڪي اتي پيون هجن، نڪتلان جيڪي بچن به سهي، انهي جي مٿان ڳئون، مينهون مٿان پيون گهمن، جانور پيا گهمن، اهي زمين دوز پئي ٿين، ڏاڍو درد پيو رسي ته يار مان ته هڪ ته غريب جو ٻار آهيان، هي ته پوء سڄي سنڌ ۾ قهر ۽ ڪيس ٿيندو هوندو هنن نوادرات سان. پوء منهنجي قديم ماڳن سان ڏاڍي دلچسپي رهي ته منهنجا ماروئڙا جيڪي اسان جيئي سنڌ جيئي سنڌ پيا ڪيون، حالانڪه پاڪستان جي جيڪي حدون آهن اهي ٽوٽلي سنڌ رهي آهن. مان چيم ته ڀلا ڏسان ته قديم ماڳ ڪيئن آهن، ڪٿي ڪٿي آهن، انهن سان حالت ڪهڙي آهي. پوء اهو سيلاني بڻجي جيئن مان شعر پڙهيو، پوء جٿي جٿي ويم ته اڪثر ڪري قديم دڙا جيڪي آهن اهي قبرستان بڻيا ويا آهن ۽ منهنجي خاص طور تي دلچسپي تاريخ سان رهي آهي. پوء جيڪي ڪجهه مون کي هٿ لڳو، ان جي مان نمائش به ڊگري ڪاليج پنوعاقل ۾ نوادرات جي ڪرايم، اهو سڀني ڏٺو پڇيو. پوء مان چيو ته مان ڇو نه هڪڙو نئون رستو وٺان، مان ته پروفيسر ٿيندم، نواڻ ڄامان جي منهنجو سرڪاري پرائمري اسڪول ۾ پڙهندڙ پٽ آ ننڍڙو، مان انهي کي چيو ته اسٽيج تي اچ ۽ اهي پروگرام ڪر ته مان فيس بڪ تي رکان ته ننڍڙو ڪيترو ننڍڙا ٻار ڪيترو ڪم ڪري سگهن ٿا ۽ اسان وڏڙا ڪيڏي پيا وڃون ڇڙا نعرا ناهن هڻڻا. پوء ڪهڙي نموني سان مون سامان هٿ ڪيو آ اهو به مان شعر ۾ عرض ڪندس. جيئن هيء گاني آ ته هيء منهنجي جيڪو آهي اها قديم دڙن مان هٿ ٿيل آ ائين ئي جيڪڏهن هيء شيء آ ته ورثي به مليل آ جيڪا هاڻي مان ڪڍان. مون وٽ هن وقت به ٻڌائيندو هلان ته بکر قلعي ۾ جيڪو ضرب خانو هو سڪن ٺاهڻ جو، سڪن بڻائڻ جو، مغليه دور ۾ اهي هي سڪا آهن. اهو بکر جي ضرب خاني مان رائيٽر آهيان، اديب جيڪو آهي پي ايڇ ڊي پئي ڪري آرڪيالاجي ۾، پوء وري اڳتي ڳالهائيندو آهيان. هاڻي جيئن ته مان آرڪيالاجسٽ رهيو آهيان ته منهنجي ٻولي به پنهنجي ڪم سان ئي وابسته آهي، باقي سڀني دوستن کي عرض ڪريان ٿو. هڙان وڙان، هڙان وڙان خرچ ڪري ڳوليان پيو تاريخ. هڙان وڙان خرچ ڪري ڳوليان پيو تاريخ، مرتضيٰ محبتي ميخ پئي ڪم ڪرائي قربت جو. ڪهڙي نموني سان اهي مان نوادرات هٿ ڪيا آهن؟ ڪهڙي نموني سان هي ڪم ڏاڍو ڏکيو آ، اڻانگو آ. هاڻي ادڙي به ٻڌندي منهنجي آرڪيالاجسٽ آ وڏي. ڪي مليا ورثي ۾، ڪي مليا ورثي ۾، ڪي مرتضيٰ ڳولي لڌا. اچي ڏسو ادا آثار آڳاٽي دور جا. ٽيون نمبر بيت آهي ته تارازي تاريخ جي، تارازي تاريخ جي اٿئي آثار ۽ اهڃاڻ. تارازي تاريخ جي اٿئي آثار ۽ اهڃاڻ، سڪن منجهه سڃاڻ مرتضيٰ ماڳ مڪان جي. وري پاڻ کي ٽپ به ڏئي ڇڏي اٿم هروڀرو جيڪو هر ٻين وانگر مان نه مان وري پاڻ کي وري گهڻي ٽپ به ڏئي ڇڏيندم پوء هجان نه هجان خالي. مرتضيٰ پاڻ ملهايو، مرتضيٰ پاڻ ملهايو، رلي ماڳ مڪان. اهڙا ڪي انسان ورلي اچن وجود ۾. جڏهن منهنجو دوست جيڪو مون سان گڏ ئي آهي سائين اصغر علي شاهه عاجز نالي وارو اديب، ڏاهو، استاد الشعراء، مان وڏو متاثر آهيان ان شخصيت مان. جڏهن ڊگري ڪاليج پنو عاقل ۾ مان نواز رات جي نمائش ڪرائي، هيئن گهمي ڪري بي اختيار بيت نڪري ويس، اهو به اوهان آڏو حاضر آهي. چوي پيو ته مرتضيٰ مرتضيٰ ميڙيا موتي، مرتضيٰ ميڙيا موتي، لڌائين لال، قدرت جا ڪمال ڪو اچي ڏسي اکين سان. هي آهي تلوار منهنجي ورثي ۾ آ، جيڪو چون ٿا ته ڪا وڏي به تلوار هوندي آ پر هيء ٻارن جي. فقط صوفي جيڪو آ سڙو صبر ڪرڻ وارو به ناهي. اسان جي سنڌ فقط صبر واري به ناهي. هي ٻاراڻي تلوار ڇا ٿي سبق ڏيکاري. هي مان انهي ڪري نشاني آ. خدا حافظ بابا. رندون ڪو آرام نهين هي. ساقي گم هي جام نهين هي رندون ڪو آرام نهين هي دل ڪا درد ڀرا هي اس مين خالي شعر ڪا جام نهين هي ميري حق ڪو کا جائو گي ميري حق ڪو کا جائو گي حق هي سيب يا عام نهين هي جس مين تيري ياد نه آئي جس مين تيري ياد نه آئي گذري ايسي شام نهين هي لهرون ڪو قيدي نه بنائو لهرون ڪو قيدي نه بنائو سنڌو پر الزام نهين هي لهرون ڪو قيدي نه بنائو سنڌو پر الزام نهين هي جتنا تم ني سمجها اس ڪو اتنا بي خود عام نهين هي. مهرباني سائين مهرباني. مذهبن جا انياء. مذهبن جا انياء، ماٿيلي مندر سڙي بابريء کي باهه، مذهبن جا انياء. مذهبن جا انياء، ملالا گوليون مٿي ۾، تعليم آ گناهه، مذهبن جا انياء. مذهبن جا انياء، گهر گهر ۾ نفرت، ڀيڻ بريلوي، شيعو ڀاء، مذهبن جا انياء. مذهبن جا انياء، گوليون، بم، ڌماڪا، تر سڄي ۾ تاء، مذهبن جا انياء. مذهبن جا انياء، ماڻهپي جو موت، انسانيت کي گهاء، مذهبن جا انياء. مذهبن جا انياء، ٻچڙي جن ڪڍ، ڀوپي چئي ماء، مذهبن جا انياء. مذهبن جا انياء، مرشد آغا خان ۾، مريد ڌاڳا پاء، مذهبن جا انياء. ها، مذهبن جا انياء، ملڪ بدر گيليلو. مذهبن جا انياء، ملڪ بدر گيليلو، سرڪي سقراط آه، مذهبن جا انياء. مذهبن جا انياء، نفي سرت شعور جي، وهمن جو وڌاء، مذهبن جا انياء. مذهبن جا انياء، هي ڪيٿولڪ، هي پروٽيسٽنٽ آه، مذهبن جا انياء. مذهبن جا انياء، اوچو برهمڻ، شودر نيچو آه، مذهبن جا انياء. مذهبن جا انياء، سني آ موحد پڪو، شيعو ڪافر آه، مذهبن جا انياء. هڪڙو ننڍڙو نظم آ، جيڪڏهن اجازت هجي انائونسرس جي پاران. هڪڙو ننڍڙو بيت به ياد اچي ٿو جيڪو سڀني پرين جي نانء. سنڌ جا سورما آڇان توکي گل. سنڌ جا سورما آڇان توکي گل، آهين يار امل ٿو جوٽين جيجل جوء لئه. ان کان پوء نظم عرض آ، تاريخ چيو مون کي ڏس، تاريخ چيو مون کي ڏس، جاهل کي ڪيڏو باور آ. تاريخ چيو مون کي ڏس، جاهل کي ڪيڏو باور آ. هر مذهب ڏاهپ تي ٿيو حمله آور آ. تاريخ چيو مون کي ڏس جاهل کي ڪيڏو باور آ. ڪجهه دوستن کان معذرت، مان ڪنهن جي ذاتيات تي ڪونه ٿو وڃان، مان انهن قوتن کي جواب ڏيڻ ٿو گهران، جيڪي اسان جا جوان مذهب جي آڙ ۾ ڪهن ٿا ۽ انهن کي بي خفنو ڪري وري ساڙين ٿا، انهن ظالم قوتن کي جواب آ، بقايا کان معذرت آ. تاريخ چيو مون کي ڏس جاهل کي ڪيڏو باور آ، هو مذهب جي هر مذهب ڏاهپ تي ٿيو حمله آور آ، سقراط کي سچ چوڻ تي املاڪ پياريائون ۽ ڪوڙ کي ٿوڻيون ڏئي بي پاڙ بيهاريائون ۽ دانهن ڪئي گيليلي مون گس گهڙيو سج چنڊ ڏانهن ۽ دانهن ڪئي گيليلي مون گس گهڙيو سج چنڊ ڏانهن ۽ مذهبي وحشت مون ماريو اذيت سان ڪئي ٻر ٻر ماء بلاول جي ڪئي ٻر ٻر ماء بلاول جي ڏسو سنڌ جي گوريلي کي هو مذهب جي آڙ وٺي ڪيئن گهاڻي پيڙين ٿا ڪئي شاهه لطيف به رڙ. ڪئي شاهه لطيف به رڙ ڏنئون زهر جي دٻلي مون ۽ هالا جي حويليء مان لوڌي پي ٽڙيائون ۽ ڀٽ ڀيڙو ڪريائون. ڪئي سچل به گهوڙا ڙي گهوڙا. ڪئي سچل به گهوڙا ڙي گهوڙا هن حق لئي ڌڪ کنيون بيٺا. ڪئي سچل به گهوڙا ڙي گهوڙا هن حق لئي ڌڪ کنيون بيٺا. هي جاهل ملان مون لئي هن تعزير ڪڍيون بيٺا. مشعال کي ماريائون. اسان جي ڪميونسٽ پارٽيء جو متحرڪ ڪارڪن هو مشعال خان. مشعال کي ماريائون، شاهنواز کي ساڙيائون، ڏسي رت رڱيل ڌرتي اتهاس ڪئي رڙا. مگر لوڙهه کڻي مورخ، لوڙهه لٺ پراڻي دور جي جنهن کي سڪا ۽ تارون ويڙهلا هونديون هون، مگر لوڙهه کڻي لٺ ڏني اتهاس کي آٿت آ. مگر لوڙهه کڻي لٺ ڏني اتهاس کي آٿت آ. هي وقت نه رهڻو آ، هي تخت نه رهڻو آ، سان انس جوڀن آ، آ ساڃاهه پئي جاڳي. سائنس جو ڀنا ساڃاهه پئي جاڳي، هر مرد جي هٿ ڄاٽي ۽ عورت هٿ ڏيئو، هي اوندهه جو رکوالو، بدبخت بد چالو، نه سگهندو تاب سهي سچ جو، هي کريل آ ٻج جو، هي ڪرڻن ساڻ سڙي ويندو، اي تاريخ ڏيانء پڪ ٿو، پنهنجي ئي ٻاريل ۾ هي پاڻ سڙي ويندو. توهان جي وڏي مهرباني سائين. آخر ۾ هڪڙو نظم چئي ڪري اجازت وٺندس ٻيو فيض احمد فيض جو يه ڌوپ ڪنارا شام ڍلي ملتي هين دونون وقت جهان يه ڌوپ ڪنارا شام ڍلي ملتي هين دونون وقت جهان جو رات نه دن جو آج نه ڪل پل ڀر ڪو امر پل ڀر ۾ دھوان ھونٽون ڪي لپڪ باھون ڪي جھلڪ يي ميل ھمارا جھوٽ نه سچ ڪيون زار ڪرو ڪيون دوش ڌرو ڪس ڪارن جھوٺي بات ڪرو جب تيري سمندر آنکون ۾ اس شام ڪا سورج ڊوبي گا سک سوئين گي گھر در والي اور راھي اپني راھ لي گا وڏي مھرباني. متان مورک تون سمجهين متان واريء تي ليڪون. مورک تون سمجهين متان واريء تي ليڪون، منهنجون تخليقون جر ٿر تک تنوار ٿي. هن خاص موقعي تي سڀ کان پهرين مان اي ٽي پي ايم انجمن ترقي پسند مصنفين جو آرگنائيزيشن جو ان تنظيم جو ٿورائتو آهيان بلڪه انهن کي مان گريٽيٽيوڊ ٿو ڏيان اپريشيئيٽ ٿو ڪيان. ته جتي glamorised literature festivals, S L F, H L F, P L F, I L F وغيره وغيره ته يقين ڪيو ڪڏهن منهنجي دل نه چيو آهي ته مان ايس ايل ايف ۾ وڃان يا ڪنهن ٻئي اهڙي لٽريچر فيسٽيول ۾ وڃان پر هي اصل جيڪا يوٽيلٽي آ فيسٽيولز جي اها هتي سر مون کي نظر ٿي اچي. اينڊ ادر ٿنگ ٻي مان توهان کي هڪڙي اهم ڳالهه جي توجه ڇڪرائيندو هلان ته اڄ توهان جي هن محفل ۾ ايشيا جو not subcontinent, not Pakistan, not Hindustan, Asia انشاء الله very soon he will achieve his targets on international level. Icon توهان وٽ ويٺو آهي هڪڙو موسيقي جو ديوتا توهان وٽ اڄ موجود آهي مون کي ايڏي خوشي ٿي ٿئي توهان کي مان بيان نٿو ڪري سگهان سيد سخاوت حضور بخاري صاحب جو جيڪو فن آهي جيڪو آرٽ آهي توهان کي اهو احساس هجڻ کپي ته هندستان ۾ صدقي جهان جا شاعر توتان صدقي جهان جا شاعر منهنجي سنڌي زبان جا شاعر. توتان صدقي جهان جا شاعر منهنجي سنڌي زبان جا شاعر. ڪنهن مڪو آ زمين تي توکي. ڪنهن مڪو آ زمين تي توکي. عشق جي آسمان جا شاعر. ڪاري ٿي پئي ڪاري ٿانء ماري. انتهائي قابل احترام. نا گل چنا صاحبه، اسٽيج تي ويٺل تمام معزز شخصيتون ۽ سامهون ويٺل سڀ باذوق. ڏکڻ ايشيا جي تمام وڏي علمي ۽ ادبي جيڪا آهي سا اها تنظيم رهي آهي. 1935 عيسوي ۾ انجمن ترقي پسند مصنفين جو وجود. ٿي رت پيئي. منهنجي شهر ۾ هر ڏاهو چڙهي پيو ڦاهي ۽ سچ ٿو سنگسار ٿئي، ڪوڙ ٿو ڪرسي ويهي ڪيس ڪري رت پيئي. جيڪڏهن هتي. جيڪڏهن هتي رهڻو آ ته هر جبر خوشي خوشي سهڻو آ. جيڪڏهن هت رهڻو آ ته هر جبر خوشي خوشي سهڻو آ. جيڪڏهن ڪلام ڪرڻو آ ته ڪوڙ کي مرڪي سلام ڪرڻو آ. منهنجي شهر ۾ هر ڏاهو چڙهي پيو ڦاهي ۽ سچ ٿو سنگسار ٿئي، ڪوڙ ٿو ڪرسي ويهي ڪيس ڪري. وڏيون مهربانيون بابا سائين. نه تنهنجو عشق نه تون، ڪو به پنهنجي وس ۾ نه هو. نه تنهنجو عشق نه تون، ڪو به پنهنجي وس ۾ نه هو. نه غم تي گرفت هئي ڪا، دم به دست رس ۾ نه هو. الائي ڪهڙي ڪمي قربتن ۾ رهجي وئي. الائي ڪهڙي ڪمي قربتن ۾ رهجي وئي. ملياسين مرڪندي پر روح پوء به رس ۾ نه هو. الائي ڪهڙي ڪمي قربتن ۾ رهجي وئي. ملياسين مرڪندي پر روح پوء به رس ۾ نه هو. سمورا واسطا رشتا مري نڀاياسين. سمورا واسطا رشتا مري نڀاياسين. ذرو به خون جفائن جو پنهنجي نس ۾ نه هو. سدائين صحبتون تنهنجون رکيون رکيون ئي رهيون. سدائين صحبتون تنهنجون رکيون رکيون ئي رهيون. نه هئي مٺاس محبت ۾، چاهه چس ۾ نه هو. نه هو ڪو ٿاڪ جتي ٿڪ ڀڃون ها ٿورو. نه هو ڪو ٿاڪ جتي ٿڪ ڀڃون ها ٿورو. گهڙيء جي لاء ڀي وسرام پنهنجي گس ۾ نه هو. بدن جي قيد ۾ محسوس مونجهه ٿيندي رهي. بدن جي قيد ۾ محسوس مونجهه ٿيندي رهي. اسان جو روح بظاهر ته ڪنهن قفس ۾ نه هو. ۽ آخري بند آ غزل جو ته ڏني سين دل ڀي. زندگي به تنهنجي نالي ڪئي. ڏنيسين دل به زندگي به تنهنجي نالي ڪئي. وڙهيئي واپار نه توڙي جو توکي ڪس ۾ نه هو. الائي نه تنهنجو عشق نه تون ڪو به پنهنجي وس ۾ نه هو. سرد ٿئي ٿو. درد ٿئي ٿو، ڏک ۾ هانء ڇڄي ٿو، دل ۾ درد ٿئي ٿو. جڏهن جڏهن به تنهنجو لهجو سرد ٿئي ٿو، ڏک ۾ هانء ڇڄي ٿو، دل ۾ درد ٿئي ٿو. سبز رتون تو وٽ ٽهڪن جون، تون ڇا ڄاڻين؟ سبز رتون تو وٽ ٽهڪن جون، تون ڇا ڄاڻين؟ خاموشيء جو موسم ڪيڏو زرد ٿئي ٿو. سبز رتون تو وٽ ٽهڪن جون، تون ڇا ڄاڻين. خاموشيء جو موسم ڪيڏو زرد ٿئي ٿو. هن سان ڪنهن جي ياري، ڪنهن جي رشتيداري. هن سان ڪنهن جي ياري، ڪهڙي رشتيداري. درد ته آهي درد، وڏو بي درد ٿئي ٿو. هن سان ڪنهن جي ياري، ڪهڙي رشتيداري. درد ته آهي درد، وڏو بي درد ٿئي ٿو. ۽ آخري بند آهي ته. آئون روئان ڪيئن، مون ننڍپڻ کان آهي ٻڌو. آئون روئان ڪيئن، مون ننڍپڻ کان آهي ٻڌو. جيڪو ضبط رکي ٿو سو ئي مرد ٿئي ٿو. جڏهن جڏهن به تنهنجو لهجو سرد ٿئي ٿو. وڏي مهرباني. دوستي ڪا دعويٰ ڪيا عاشقي سي ڪيا مطلب مين تيري فقيرون مين مين تيري فقيرون مين مين تيري اب تو اس ڪي آنکون مين ميڪدي ميسر هي. اب تو اس ڪي آنکون مين ڪدي ميسر هي. پھر سڪون ڍونڍو گي ساغرون مين. اس طرح جو هوتا هي اس طرح جو هوتا هي اس طرح ڪي اس طرح ڪي اب اداس پھرتي هو سرديون ڪي شام سرديون ڪي شام. سوچ جو سنسار. अहल दिल ना सिर्फ इन्हीं समझना। सिद्धे मिलेगा जला दर्द से मैं निभाता चलूं, दर्द से मैं निभाता हूँ। शिकायत शिकायत उसकी करूं किस ज़ुबान से, शिकायत शिकायत किसी शिकायत करूं किसकी मैं किस ज़ुबान से। शिकायत करूं उसकी मैं किस ज़ुबान से, शिकायत करूं उसकी। जो लिखे ना शिकायत करूं दोस्त की किस ज़ुबान से। शिकायत करूं दोस्त की किस ज़ुबान से, शिकायत करूं दोस्त की किस ज़ुबान से। मैं आंखों से आंसू बहाता हूँ, मैं आंखों से आंसू बहाता हूँ। अगर तुमको सुनने की फुर्सत नहीं है, अगर तुमको सुनने की, अगर तुमको सुनने की फुर्सत नहीं है, अगर तुमको सुनने की फुर्सत नहीं है, सितारों को किससे सुनाता रहूँगा। अगर तुमको सुनने की फुर्सत नहीं है, अगर तुमको सुनने की अगर तुमको सुनने की फुर्सत नहीं है, अगर तुमको सुनने की फुर्सत नहीं है, सितारों को किससे सुनाता रहूँगा, सितारों को किससे सुनाता, सितारों को किससे सुनाता रहूँगा। दिल जलाता। ये साकी ये साकी ये साकी कौसर की ये साकी कौसर मैं पीता ये किस्सा कौसर की ये साकी किस्से ये साकी कौसर की मैं पीता रहूँगा असल में नहीं होता ना। हमदर्द से मैं निभाता रहूँगा। खूबसूरत शेर। अगर तुमको मिलने से नफरत से अगर तसव्वुर तसव्वुर के आलम में आता रहूँगा, तसव्वुर के आलम में आता रहूँगा। दिल दर्द से मैं बिछड़ के तूने बिछड़ के तूने तो मुझसे तो क्या किया होगा, फ़ज़ा में तैर रहे होंगे कितने फ़क चेहरे, उफ़क़ की धार पे महताब कट गया होगा। ये ज़रूरी तो नहीं। ये ज़रूरी तो है लब पे सवाल आ जाए। कितना अच्छा हो तुझे खुद ख्याल आ जाए, ये ज़रूरी तो नहीं लब पे सवाल आ जाए। कितना अच्छा हो तुझे खुद ख्याल आ जाए, ये ज़रूर उस घड़ी तुझसे मैं तमाम खूबसूरत शेर। उस घड़ी तुझसे मैं पूछूंगा जहां कैसा है, उस घड़ी तुझसे मैं उस घड़ी पूछूंगा जहां कैसा है, जब तेरे हुस्न पे थोड़ा सा ज़वाल आ जाए, जब तेरे हुस्न पे थोड़ा सा ज़वाल आ जाए। कितना अच्छा हो तुझे खुद ख्याल आ जाए, ये ज़रूरी तो नहीं लब पे सवाल आ जाए। के पल में पिघल जाओगे, एक दिन आएगा प्यार हो जाएगा, मैं दिल में लगाऊंगा के पल में पिघल जाओगे। दिल पर मेरे मुझे ऐसे तड़पाओगे, मैं आग दिल पे लगाऊंगा के पल में पिघल जाओगे। सोचो कि जब मेरे बारे में तन्हाइयों में फिर जाओगे और भी मेरी। परछाइयों में। सोचूं कि जब मेरे तन्हाइयों में, फिर जाओगे और भी मेरी परछाइयों में। अरे होश खो जाएगा, प्यार हो जाएगा, मुझे ऐसे ही तड़पाओगे। मैं आग दिल में लगा दूंगा कि पिघल जाओगे। एक दिन आएगा प्यार हो जाएगा, ओ मैं आग दिल में लगा दूंगा कि पल में पिघल जाओगे। ਉੱਚੀਆਂ ਨਵੀਆਂ ਲਾਲ ਖਜੂਰਾਂ, ਤੇ ਪਤਝੜਾਂ ਦੇ ਸਾਰ, ਜਿਸ ਦਮ ਦੇ ਸਾਝ ਅਸਾਜੀ, ਤੇ ਉਦਮ ਨਜ਼ਰ ਇਸ਼ਕ ਤੇ ਦੀਆਂ, ਇਸ਼ਕ ਤੇ ਦੀਆਂ, ਇਸ਼ਕ ਤੇ ਦੀਆਂ ਫੱਟੀਆਂ, ਇਸ਼ਕ ਤੇ ਜੇ ਤੂੰ ਜਾਣੇ ਜੇ ਤੂੰ ਜਾਣੇ ਯਾਰ ਦੇ ਭਾਰ ਨਾ ਕਰ ਸੋਧਲ جي اڄ پنو عاقل پريس ڪلب ۾ پنهنجي پسند طرفان جيڪا پنو عاقل مچي ڪچهري موسيقي جيڪا محفل جيڪا رچائي وئي آهي ته پنو عاقل ۾ اديبن، شاعرن ۽ مختلف زماني دوستن جيڪا وڏي انگ ۾ هتي شرڪت ڪئي آهي. اچو ته اسان شاعرن، اديبن ۽ فنڪار دوستن سان ڳالهه ٻولهه ڪنداسين، انهن سان ڳالهه ٻولهه ڪنداسين ته وڌيڪ انهن جو ان حوالي سان ڇا چوڻ آهي. انجمن ترقي پسند پاران جيڪو اڄ پنو عاقل پريس ڪلب ۾ مشاعرو ڪوٺايو ويو آهي، اردو ۽ سنڌي گڏيل مشاعرو آهي پهريون دفعو ۽ جيڪو آهي مچ ڪچهري ڪوٺائي وئي آهي، ان ۾ اوهان ڪهڙو ميسيج ڏيو پيا؟ جيڪو اڄ انجمن ترقي پسند مصنفين پنو عاقل جي طرفان اسان جي پريس ڪلب جي اڱڻ تي هڪڙو خوبصورت پروگرام رچايو ويو آهي، ان ۾ اسان مچ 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 ڪچهري ۽ مچ مشاعرو اردو سنڌي، ان ۾ اهو پيغام آهي، اها ڳالهه آهي ته سنڌ اسان جي روادار رهي آهي، امن رهي آهي، ان حوالي سان اسان خوبصورت شعر پڙهيا آهن، اسان جي سنڌ جا شاعر شريڪ ٿيا آهن، ان کان پوء گلوڪار سائين سخاوت حضور محفل ڪندو ۽ امن جا گيت ورجائينداسين. اسان دنيا کي اهو پيغام هميشه ڏنو آهي ته اسان سنڌي روادار آهيون، اسان جون مچ ڪچهريون، اسان جي ثقافت انتهائي معتبر آهي، اسان انسان دوست آهيون ۽ ان حوالي سان هي جيڪو مشاعرو آهي ۽ ان کان پوء جيڪو فن جي حوالي سان فنڪار ڳائيندا ان ۾ امن جو پيغام هوندو ۽ رواداري جو شعور جو پيغام. اسان کي ٻڌائينجو ته جيڪو انجمن ترقي طرفان جيڪو آج پنو عاقل پريس ڪلب ۾ جيڪو آهي پروگرام منعقد ڪيو ويو آهي مچ ڪچهري، ان کي اوهان ڪيئن ٿا ڏسو پيو ۽ ڇا توهان جيڪو آهي سو ميسيج ڏيڻ چاهيو ٿا پيا؟ مهرباني ڪوشش اڄ اوهان جي شهر ۾ هي جيڪو انجمن ترقي پسند مصنفين پنو عاقل جي طرفان محفل موسيقي مچ مشاعرو ايوارڊ تقريب ٿي رهي آهي، ان کي مان سنڌ جي ثقافت لئي، سنڌ جي انتها پسندي کي ختم ڪرڻ جي لاء، ڇو ته سنڌ انتها پسند ڌرتي آهي ئي ڪونه. ۽ صنفي برابري وارو پروگرام ڇو ته وڏن شهرن ۾ ته اهڙا پروگرام ٿيندا ٿا رهن اسپيشلي پنو عاقل ۾ اهڙن پروگرامن جي شروعات ڏاڍو خوش آئنده آهي ڇو ته پنو عاقل هڪڙو علمي ادبي يعني ڪو ايريا رهيو آهي سنڌ جو ٺيڪ آهي تمام گهڻو ۽ ڏاڍو خوشي محسوس ٿي رهي آهي ته هن قسم جو پروگرام ۽ هن موسم ۾ ڏاڍو خوش آئنده آهي. هن محفل جو جيڪو آهي سو مان وڌايو.